बच्चों ये सब ईदी जिन मोमिनीन ने आपके लिए भेजा है उनके लिए दुआ भी करनी। जिन लोगों ने ये सब कुछ आपके लिए किया है आपको मैं ईदी दूंगा, ये आपने ईदी लेनी है। دلبر و دلدار تویی، غم و غمخوار تویی، عاشق تبدار منم، دل بیمار منم، عطر گل یاس تویی، خود احساس تویی، نم نم بارون منم، بی تو داغون منم. دلبر و دلدار تویی، غم و غمخوار تویی، عاشق تبدار منم، دل بیمار منم، عطر گل یاس تویی، خود احساس تویی، نم نم بارون منم، بی تو داغون منم. دلبر و دلدار تویی، غم و غمخوار تویی، عاشق تبدار منم، دل بیمار منم،